Voilà, donc nous avons étudié les variations de la fonction f. Nous avons étudié les variations de la fonction f. Nous avons étudié les variations de cette fonction. Bien, par plusieurs méthodes, soit par la propriété, soit par la démonstration. C'est-à-dire, on démontre les variations. Voilà. Et la démonstration, c'est bon. Donc, maintenant, on peut passer à d'autres choses. On peut donner la définition. Pour donner la définition. Définition. On peut donner la définition. Donc, la représentation graphique, représentation graphique ça c'est PH, représentation graphique, donc la représentation graphique de f, de la fonction f, voilà, f est une représentation graphique de f est un parabole, bien appelé parabole, c'est-à-dire qu'il est appelé parabole, appelé parabole, voilà, appelé parabole, voilà, appelé parabole de sommet, appelé parabole de sommet O, voilà. C'est quoi O? C'est l'origine c'est l'origine de repère, ouais, ben, c'est l'origine de repère هو الأصل ديال المعلم de repère origine. Voilà, d'accord. Donc le sommet ديال هاد la courbe de f اللي هو parabole كيكون هو O, d'accord, bien. Et de l'axe de symétrie, ou bien admis comme axe de symétrie, c'est l'axe des ordonnées, d'accord. Et l'axe des ordonnées et l'axe de symétrie de CF, voilà. Et, donc j'ai dit et l'axe des ordonnées, et l'axe des ordonnées, on peut faire ça par une autre couleur. Et l'axe des ordonnées, l'axe des ordonnées, d'accord, l'axe des ordonnées et l'axe de symétrie de CF, et l'axe de symétrie de CF. Et l'axe de symétrie, l'axe de symétrie et l'axe de symétrie, par une autre couleur, l'axe de symétrie de CF. Et l'axe de symétrie
symétrie de CF. Bien, voilà. Et donc d'abord غادي نحاولوا نشوفوا لا كورب كيفاش غيكون بالنسبه لينا الا بغينا نرسموا لا كورب دو اف. الا بغينا نرسموا لا كورب دو اف كيفاش غيكون لا كورب دو اف. فوالا ديال هاد لا فونكسيون اف دي اكس ايكال اي اكس او كاري. اذا الا بغينا نرسموا لا كورب نوصلوا للسانكيام، نوصلوا لا كيسيون 5. فوالا تراسون سي دو اف صافي. سي دو اف كيفاش غيكون تراسون سي دو اف. فوالا دونك خصنا باش نتراسيو سي دو اف خصنا نرسمو واحد دو دروات اوتوغونو، جوج ديال المستقيمه متعامدين. راكم عارفين كيفاش كنرسمو المعلم، المستقيمه متعامدين نتوما رسموا بالمسطره مزيان سي بون. دونك دابا حنا غنشوفو كيفاش كيكون لا كورب دو اف. لا كورب دو اف كيكون الا كان عندنا ا بوزيتيف، لو كا او ا اي بوزيتيف je change la coloration, d'accord. Si A est positif, donc il a عندي A positif. لاحظوا d'après la courbe كيشبه الطابلو دو فارياسيون. لا كورب كيشبه الطابلو دو فارياسيون. لا كورب الا كان A positif لا كورب غيكون عندي على هذا الشكل دو سيت فاسون، كيكون جاي فوالا دو سيت فاسون. فوالا هكذا السي اف كيكون لو كا A positif، داكور. لاحظوا لا فونكسيون هنايا ديكرواسونت. لاحظوا لا فونكسيون هنايا ديكرواسونت. ديكرواسونت لاحظوا موال لانفيني، مجيت موال لانفيني لزيرو لان هنا كاينه او، هنا كاينه او داكور. اصل المعلم داكور. لوريجين دو روبير هي لو سومي ديال لو سومي ديال السي اف. بيان دونك لاحظوا بان لا فونكسيون ديالنا الي ديكرواسونت. ديكرواسونت لاحظوا ديكرواسونت هي نازله سي بيان. ديكرواسونت هي ديكرواسونت سي بيان. الي ديكرواسونت على هاد الانترفال هذا داكور. علاش؟ لان هي نازله هابطه شتي. لاحظ هي بالغوز كولور غوز داكور. الي ديكرواسونت سور موال لانفيني زيرو. ديكرواسونت ها هنا كاين او لوريجين دو روبير. الي ديكرواسونت سور موال لانفيني زيرو. الي كرواسونت الي كرواسونت لاحظوا كرواسونت. لاحظوا كرواسونت على الانترفال، على هاد الانترفال هذا 0 بلس لانفيني. الي كرواسونت علاش؟ لان لا كورب لاحظوا لا كورب هي طالعه طالعه داكور. اورينتي فيغ لو او بيان اوغمونتي. بيان دونك هذا هو لا كورب. دونك هذا هو لا كورب سي اف في لو كا او ا بوزيتيف. لو كا او ا بوزيتيف سي بون. دابا غنشوفوا لو كا او ا نيجاتيف. لو كا او ا نيجاتيف نحاولوا نرسموها بشي لون مختلف. بيان لو كا او ا نيجاتيف لا كورب ديالنا لاحظوا كيفاش كيولي، كيفاش كيكون بحال هذا الشكل. لاحظوا لو سومي هو او يكون سو فورم دان بارابول. فوالا سي بيان. هذا هو السي اف كيكون على هذا الشكل هذا. لو كا او ا نيجاتيف سي ا نيجاتيف. الا كان ا نيجاتيف لا كورب ديالنا كيكون بحال هذا الشكل. فوالا كيكون اوغمونتي. لاحظوا ما ننساوش بان لو سومي راه كيمر باو. لو سومي الراس ديال هاد البارابول سي اف لو سومي ديالو هو او، هو لوريجين دو روبير. وهذا اللي بالخضر سي بيان. فوالا اذا لاحظوا كيمر باو. كيمر باو داكور. بيان فوالا السي اف لو كا او ا نيجاتيف. وما تنساوش بان الي لاحظوا الا خدينا واحد البوان هنايا ا ورسمنا واحد لو سيغمون اورتوغونال على لاكس ديزوردوني المحور الاراتيب. رسمنا هاد القطعه هادي تكون متعامده مع هاد المحور الاراتيب متعامده داكور. وهنا كانت هذه البوان ا داكور. اذا هنا عندنا البوان ا بريم داكور. ما تنساوش بان هاد لا ديستونس هادي اللي كاينه من هنا لهنا، اللي كاينه من هنا راه كتساوي هاد لا ديستونس هادي سي بيان. علاش؟ كار لاكس ديزوردوني محور الاراتيب هو لو سيميتري دو سي اف. يعني لا كورب من هاد الجهه هادي، من الجهه هادي هو لو سيميتري ديال هاد لا كورب من هاد الجهه هادي، هو لا سيميتري سي بيان. فوالا اي جيسبر تكونوا فهمتوا شويه. نديرو شي اكزامبل ان شاء الله اللي شرحنا هادشي سي بون. اون فا فير ان بتيت اكزامبل. exercice
exercice 1. Exercice 1. Je vous donne f de x, je change f de x. C'est bien. D'accord, je vous donne un petit exercice. Je vous donne un petit exercice. D'accord. نمشيو ل f de x. Voilà, نشونجي شوية la fonction ديالنا. نحاول نشونجي la fonction. نغيرها لكم، ندير لكم par exemple moins. ناخدو شي وحدة moins 2x au carré ولا moins 3x au carré ولا moins 1 sur 2x au carré. Moins 1 sur 2x au carré ou bien moins 3x au carré ou moins 2x au carré. Moins 3x au carré. Ça y est. Et alors voilà la fonction d'Enna, c'est moins 3x au carré. Bien. Les premières. Donc on va changer la fonction totale. Poser un exercice de cette façon. Voilà la fonction d'Enna. On va changer A, on place moins 3. Et on va moins 2. D'accord? Nous dirons moins 2. On va moins 3. Ça va? C'est pas grave. Bien. إذا غادي ناخدو هاد لا فونكسيون هادي، ناخدو هاد لا فونكسيون هادي ونخدموها، صافي. إذا نجاوبو على لي كيسيون الأولى اللي هما دي دو اف. فوالا. نجاوبو على لي دو بروميير كيسيون، نمسحو هاد 3 و 4، نجاوبو على هاد لي دو كيسيون، سي بون. بيان. فوالا، نجاوبو على هاد l'exercice هذا، هذا هو l'exercice 1 ديالنا، l'exercice 1 ديالنا. Voilà, donc déterminer d de f. Tout simplement, donc la première question c'est quoi? Est-ce qu'il est facile ou difficile? Hein? Je crois qu'il est facile. D de f est tout simplement égal à r, car f polynôme. كلشي راه كيعرف يكتب بولينوم، صافي. car f polynôme. ما عارفين سميتو بولينوم كيفاش كتكتب. car f polynôme. car f polynôme. car f polynôme, c'est bon. Étudier la parité de f. Deuxième question. Étudier la parité de f. Donc la première condition, x appartient à d de f. C'est quoi d de f? C'est r. Équivalent que moins x appartient à r. Équivalent que moins x appartient à d de f. Voilà la première condition. Oui. Voilà la première condition de la parité. La deuxième condition. Alors, f de moins x. f de moins x. de moins x. Ça, je vais dans la fonction ديالنا راه هي 3x au carré. هذه هي la fonction ديالنا ياك صافي. Bien. قلت ما ننساوش بأن لا فونكسيون ديالنا f de x 3x au carré. Donc f de moins x c'est quoi? C'est moins 3. Voilà, moins x. Ah, pardon. Ça, je vais une f de x ديالنا. Il y a moins 3x au carré. Ça veut dire f de x. Donc là, حسبنا f de moins x. شنو غتولي؟ غتولي moins 3 x غنعوضها ب moins x. صافي.
تولينا هي moins 3 x on va remplacer par moins x. C'est bon. غتعطينا moins 3 moins x au carré هي x au carré. فوالا وهذه غتعطينا هي f de x. فوالا غتعطينا بأن f est paire. غتعطينا بأن la fonction f est paire. Donc f est paire. Sur df. Ah ouais. Donc on a جاوبنا على première et la deuxième question اللي هو la parité. Deuxièmement, جاوبوا على la troisième question. جاوبوا على la troisième question et la quatrième question. Bien. Donc جاوبنا على la deuxième question. Voilà. Ou la première question. Bon. Donc d'abord نحاولوا ندوزو سميتو جاوبوا على la troisième et جاوبوا على la troisième et la quatrième question. On peut utiliser directement la propriété, d'accord, pour la troisième question. Bien, on démontre, d'accord, on démontre, ça va. On va démontrer ou la propriété, d'après la propriété. Dis-le d'après la propriété. D'après la propriété. Maintenant, on la propriété. D'après la propriété. D'après la propriété, qu'est-ce qu'on a? D'accord? On a, d'après la propriété, on a ADN شحال كيساوي؟ c'est moins 3. فوالا لأن ADN راه هو هذا. هو هذا اللي كاين هنايا. moins 3 ها هو. ديالنا راه هو هذاك. ديالنا هو هذا. سي بون. فوالا. Bien, donc on a A égale moins 3, donc négatif. Ça fait? Donc d'après la propriété, donc F est A négatif. D'après le code, je vais comme la propriété, il a qu'un A négatif. A c'est moins 3. A c'est moins 3, donc négatif. Donc F est strictement croissante sur R moins et strictement décroissante sur R plus. Ça va? Strictement décroissante sur R plus. C'est bien. Voilà les variations. Maintenant, je vais le tableau de variation. Donc, je peux donner comme quatrième question. ماشي هو tracé, هو tableau de variation. Je vais changer la quatrième question en dire une autre question. Ça va? Donc غنحاولوا نديروا واحد هنايا quatrième question ديالنا غيكون ماشي هو لو غراف غيكون دوني دو فارياسيون صافي وهاد تخاصي غيكون هو لا cinquième question. سي بيان. نزول هاد لا cinquième question تنبات. Bien.
Voilà la quatrième question. Devient voir tableau de variation. Donc, on va répondre à la quatrième question. Quatrième question, c'est quoi? Donner le tableau de variation. Yak. Ah, voilà. Donc, le tableau de variation est connu de cette façon. F, ça va? N, il est défini sur R, يعني moins l'infini plus l'infini. Fonction معرفة على R, يعني moins l'infini plus l'infini. N, كتشونجي 0 plus l'infini, moins l'infini, كتشونجي la variation. Puisque A d'N c'est moins 3, puisque A égale moins 3 négatif, d'accord? Donc, on a la fonction, il est croissante. On dirait un petit couleur à je vais comme acteur. Donc, la fonction a puisque A négatif, la fonction a on a croissante sur moins l'infini 0 ou décroissante sur 0 plus l'infini. Oui. Et on a ce qu'on dit là, f de 0. On a f de 0, il y a 0. Ça va? Voilà, f de 0, c'est 0. Ça, c'est f de 0. Il y a 0. Bien, voilà le tableau de variation. Et voilà la quatrième question. Bon. Maintenant, on passe à la cinquième question. C'est tracer C de F. Ah oui, d'après le tableau de variation, qu'est-ce qu'on déduit? On déduit que ce 0, c'est une valeur maximale. Hein? Ce 0 est une valeur maximum de CF. D'accord? Parce que c'est la plus grande valeur de F. Et ce 0, c'est l'image de 0. C'est F de 0. C'est F de 0. D'accord? Bien. On peut déduire que le point d'abscisse 0, on peut déduire que ce 0, c'est une valeur maximum de CF. C'est bon? Voilà. Maintenant, on passe à la cinquième question. Cinquième question, c'est quoi? Quand on va tracer C2F, je croyais que. La cinquième question, c'est tracer C2F. Cinquième question, c'est tracer C2F. Voilà. Et au Canada, la quatrième question, on va donner tableau de variation. Voilà. Donc, à l'exercice les canaux. C'est bon. Donc, il me reste seulement de répondre à la dernière question. C'est tracer CDF. J'ai à la DDF, j'ai à la parité, j'ai à les variations. D'après la propriété, on a utilisé la propriété directement. Tableau de variation, j'ai aller. D'accord. On a à la cinquième question. C'est bon. Donc, je vais les questions précédentes. On a à Lyon. Ça va. On va la cinquième question. Voilà. Il y a un problème de sang. Bien. C'est bon. Voilà. Donc, il reste de tracer C de F. Comment tracer C de F? Voilà de cette fonction. D'après le tableau de variation, on peut, pour tracer C de F, il faut tracer d'abord deux droites orthogonaux. Voilà. Je dis le mustaqima متعامدين. خصنا نرسمو المعلم. D'origine O. Là, مثلا 1, 2, 3. Voilà, les 1, les 2, 3, etc. Ça, c'est moins 1, moins 2, et ainsi de suite.
ولكن حنا ما ننساوش بان خدينا ا ديالنا نيجاتيف ياك. دونك لا كورب ديالنا غيكون كيشوف لتحت ياك. دونك من الاحسن نعاودو نرسمو سميتو لا كورب يكون فوالا. سي با غاف. فوالا. On va tracer C de F, c'est bien. Donc la courbe ديالنا d'après le tableau de variation puisque A négatif يكون كيشوف لتحت ياك. يكون كيشوف لتحت دونك خصنا نرسمو واحد الغوبير يكون من التحت يكون شايطنا ليسباس من التحت بزاف لان لا كورب يكون لتحت ماشي الفوق. دونك من الأحسن يكون عندنا ليسباس ديالنا يكون شايط هنايا لتحت بزاف. يكون هنايا ليسباس عندنا كافي. داكوغ بيان. دونك لا كورب ديالنا كيفاش غنديرو باش نتراسيو؟ خصنا نحسبو حنا تيمربقو بعدا بلوريجين. فوالا ال او. خصنا نحسبو لي زيماج دو كيلكو بوين. فوالا دونك انا موان 1 باغ اكزومبل، موان 2، موان 3، موان 4 et ainsi de suite. Ah oui, donc غنعتبرو هادي 1 وهادي 2 وهادي موان 1 وهادي موان 3 صافي ainsi de suite. Ça c'est موان 1 etc. Donc pour tracer C de F هو عارفين كيفاش غادي يكون. غيكون كيشوف لتحت، غيكون بحال هكدا صافي. فوالا هكدا يكون C de F ديالنا. C de F ديالنا يكون بحال هكدا يشوف لتحت. فوالا هكدا يكون C de F. انما الا بغينا نرسموه اكزاكت خصنا ناخدو لي فالور دو كيلكو بوين. داكوغ خصنا ناخدو دي فالور دو كيلكو بوين. مثلا عندنا اف دو 0 سي 0 ماشي مشكل. دونك 0 هو هاد البوين هادي هي او. خصنا نحسبو باغ اكزومبل اف دو 1. اف دو 1 الا حسبنا اف دو 1 هنايا غنلقاوها هي موان 3. مزيان. اف دو 1 هي موان 3. دونك فوالا البوان ديالنا. نحاول نرسمها بشي كولور اخر يكون باين. دو 1 سي موان 3. دو 1 هو 1 ديالنا هو هذا هو 1 ديالنا. دو 1 سي موان 3 دونك هنا غتكون هنا البوان الاولى. فوالا هنا نعمر منه اف دو. اون بو تراسي اف دو 2. اللي كانت تعطينا اف دو 2 غتعطينا 4 او كاري. اف دو 2 غتعطينا هنايا عوضنا اكس ب 2 عطينا 4 فوا موان 3 سي موان 2 كبيره بزاف. دونك ما صافش ناخدو 2. من الاحسن نحسبو اف 2 لان خدينا خدينا ايكالمون 3 واحد لو نومبر اللي هو كبير. نقدرو ناخدو اكس ايكال 1 سور 3. 1 سور 3 غتكون اف دو اكس ايكال 1 سور 9 fois 3 1 sur 3. فوالا 1 sur 3. دونك فوالا دونك حنايا الا خدينا 1 sur 3 يعني الثلث هنا تقريبا غتكون هنا. البوان الثانية غتكون هنا. فوالا et ainsi de suite. فوالا نقدروا ناخدو. المهم لا كورب ديالنا ملي غناخدو دي فالور دي بوان غادي يجي بحال هاد الشكل. فوالا لا كورب ديالنا غيجي بحال هاد الشكل. داكوغ الكورب ديالنا غيجي بحال هاد الشكل. فوالا ومن الجهه الاخرى غنرسمو لا سيميتري ديالو. ناخدو نفس المسافه. فوالا نفس المسافه. هنا كان اف دو 1 دونك هنا اف دو موان 1. فوالا غيمر بهاد البوان هادي. السيميتري ديال هاد البوان هادي. دونك هاد البوان هادي راه هي السيميتري ديال هادي صافي بيان. دونك وهاد لا كورب هذا راه غيكون هو السيميتري ديال لا كورب من الجهه الاخرى من هاد الجهه هادي صافي سي بيان. فوالا دونك هو يجينا لا كورب ديالنا دو سيت فاصون. فوالا ويكون عباره سو فورم دان بارابول. وإلا بغينا نعاودو نرسموه من جديد يعني الحق لان انا غادي نرسمو ونشرح لكم. غادي يجينا لا كورب بالضبط. غادي نفيكسي شويه ليكران. غادي يجينا لا كورب هكذا داكوغ. من الجهه الاخرى خصو يكون سيميتري.
symétrie, donc خصني ناخد نفس البوان، ناخد شي سيميتري ديالها هي هنا، فوالا حتى هي تمر بموان 1. نرسم السيميتري ديال هذا، رسم السيميتري ديال هاد البوان هي هاد البوان هادي، صافي فوالا. ولا كورب ديالنا غادي يجي من هاد الجهة، فوالا، ويكون هذا هو السي اف، هذا هو السي اف ديالنا، فوالا هذا هو السي اف ديالنا. وعلاش؟ لان نيجاتيف، صافي سو فورم دان بارابول على شكل شي جيم، سي بون. اي جيسبيغ تكونوا استوعبتوا شويه، فوالا. حاولت ندير لكم انا سور ايكرون لان تنعيا شويه بالوقوف، مبغيتش نديرو في الطابلو. اذا نتمناو حاول خدمت بواحد بشويه دوسمون، داكوغ. ليكرون شويه ما تتقدنيش، خصني ايكرون اخرى تكون كبيره بزاف باش نخدم اليز، ولا خصني شي طابلو انتراكتيف يكون بلو غران bien que ça. Voilà. C'est bien. J'espère que vous avez compris ce que j'ai fait. Voilà un exemple de la fonction f de x égale à x au carré. يعني احنا خدمنا هذا l'exemple هذا moins 3x au carré. صافي. يمكن لكم نتوما تمشيو تخدموا هاد لا فونكسيون هادي جي، تعطيوني لو غراف ديالها، مثلا 1 sur 2 x au carré. صافي. حاولوا تعطيوني لو غراف ديالها، تراسي سي دو جي. لا كورب دو جي دو ان repère autonome. راكم عارفين لي ميثود، لي كيسيون الاول والثاني والثالث غديروهم دو سيت فاسون، ديروهم بحال هاد الشكل هادو. يعني غتجيو لهنا اي بلاصه voilà un exercice à la maison. Prenez cet exercice, exercice 2, faire chez vous. Si g de x, voilà, je vous donne la fonction, c'est ça. G de x égale moins 1 sur 2, ou bien moins 1 sur 2, x au carré, moins 1 sur 2, x au carré, déterminer d de j. Voilà l'exercice. Voilà l'exercice. G de x égale moins 1 sur 2 x au carré. Déterminer d de j. Étudier la parité de g. Étudier les variations de g. Tracer c de j. La courbe de J. La courbe de J, voilà. Tracer C de J, la courbe de J. Voilà l'exercice qu'il faut le travailler. Ça va faire chez vous à la maison. Faire chez vous à la maison cet exercice. Bien. Voilà l'exercice. Voilà la question 1 et 2, d'accord? Question 1 et 2. Et question 3, je peux rajouter les...
Voilà, j'ai dit x égale 1, 2, 3, 4. Tracé sur le jeu. Voilà. Essayons de faire cet exercice. Essayons de faire cet exercice. Voilà. Merci de votre attention. Voilà, considérez cet exercice comme exercice à la maison. Voilà, j'ai choisi ici aussi A est négatif. Donc, vous trouvez aussi la courbe sur cette forme. Voilà. Donc, je peux changer cette, cette donnée. D'accord? Je peux changer cette moins 1 sur 2 et c'est mieux de travailler par 1 sur 2. C'est mieux de travailler par 1 sur 2 et pas mieux que. parce que لأن ديجا خدينا A négatif ياك قبيلات moins 3. دونك من الحسن ناخدو A positif دابا صافي. نزولو هاد الموا ونحاولو نخدمو ليكزيرسيس ديالنا. ديال la parité de G. Voilà. Voilà l'exercice. Pardon. Donc, حاولت ما أمكن نشونجي هذا A هذا يكون بوزيتيف داكور ما يكونش عندنا نيجاتيف لأن خدمنا في ليكزومبل لوكا ديال A نيجاتيف. essayons de travailler cet exercice. أكيد دابا على براج ملي غتجاوبوا على دي دو اف اللي فاسيل. لا باريتي اللي فاسيل لا فونكسيون امبير. لي فارياسيون عندنا A بوزيتيف عندنا A ديالنا في هاد الحالة شحال كتساوي 1 على 2 دونك بوزيتيف. دونك كيس كون ديدوي كو اف إلي كوا A بوزيتيف إلي كرواسونت سور R بلس ياك وغادي نلقاوها ديكرواسونس ديكرواسونس سور R موان صافي. و بويسك عندنا هنا A بوزيتيف وي. دونك في هاد الحالة غادي نلقاو الطابلو دو فارياسيون دو سيت فاسون. نعطي لكم غير بزربة ولكن ولي نمسحو نتوما حتى تخرجوه صافي. غتلقاو لا فونكسيون اف هكذا تلقاو هنا موان لانفيني بلس لانفيني غتلقاو هنا زيرو غتلقاو لا فونكسيون لان ا بوزيتيف دونك كرواسونت سور دي كرواسونت سور الانترفال غتكون هنا زيرو لان هي اف دو زيرو سي بيان فوالا. ومن بعد ملي غتخاسيو لا كورب دو جي دو لا فونكسيون جي غادي تلقاوه بويسك عندنا ا ها هي نتوما كتشوفوا هنايا داكوغ. نمشيو لا كورب دو جي. لا كورب دو جي غادي نحاولوا ما امكن غادي نتخاسيو بسرعه واحد الغوبير اوتونومي على واحد المعلم متعامد ومنظم وغادي تاخذوا دي فالو غتلقاو لا كورب ديالكم داير بحال هذا الشكل بحال هذا الشكل هذا. لا كورب ديالكم غيجي بحال هكذا ويطلع صافي. ولا بغيتو اكزاكت غتحسبوا الصور بعض الاعداد تحسبوا الصور على مثلا اف دو 0 راه باين 0 وتحسبوا اف ديال جوج اف ديال واحد غتخرج لكم اف دو 1 ايكال 1 سور 2 فوالا. اذا اف دو 1 الصوره ديال 1 الا بغينا نحاولوا نعاودوا لا كورب ديالنا غيكون بحال هكذا فوالا. انا كنرسم غير بزربه ما بغيتش نعطيكم لا ريبونس هي كنساعدكم صافي بزربه. اف دو 1 غتعطينا 1 سور 2 في 1 اوكا هي 1 سور 2 مزيان. اذا حنا عرفنا واحد النقطه الاولى اللي مرمنا لا كورب هي لوسوميه او وكي اف دو 1 ها هي 1 اف دو 1 غتجي 1 سور 2 يعني الا كانت هذه 1 دونك 1 سور 2 غتكون في النص. دونك ها البوان الاولى اللي غيمر منا هي هادي. اف دو 2 هي 2 او كاري هي 4 على 2 هي 2. اف دو 2 عندنا اف دو 2 ديالنا اف دو 2 ديالنا راه هي 4 لان 4 على 2 هي 2 فوالا. اف دو 2 4 sur 2 هي 2 اف دو 2 سي 2 فوالا 4 sur 2 سي 2. دونك لا كورب ديالنا غيجي بحال هكذا من هاد الجهه هذا هو السي دو اف لو كوتي ومن لو كوتي الاخر غيكون سيميتري. غناخدو السيميتري ديال هاد البوان هذا يكون هنا داكوغ. السيميتري ديال هاد البوان ديال جوج هي موان جوج موان 2 داكوغ. السيميتري ديال هاد 2 هادي هي موان 2 هي هادي
صافي. فوالا دونك غنرسمو السيميتري دونك ديالها غتكون هاد البوان تكون هنايا داكوغ، ومن لو كوتي الاخر غيكون لو كور بحال هكذا، وهذا هو السي دو اف، هذا هو السي دو اف ديالنا هو هذا صافي، يكون داير بحال هكذا. لاحظوا شتي، يعني عبارة عن شلجم بارابول سو فورم دان بارابول صافي. اي هذا اكزيرسيس à la maison faire chez vous. Ça y est? Bien. Et j'espère que vous avez compris ce que j'ai fait. C'est bien. Merci de votre attention. À la prochaine vidéo.